پنجگور اور بلوچ ورنا پنجگور۔ 40۔ نظام، جوڑے کھانتے اوکے۔ ایسا چالو۔ وفا چے حال ہے؟ کھانتے سر وش برابر ہے۔ سمیر تو لیب نہ کتو چے ٹورنامنٹ ءَ؟ او چے پنچایت باز آئی چیز ڈیمانڈ پورا نہ بیتگا؟ اے ہو نا، ما لوٹے لاکھ کلدہ ما نہ داتے۔ اے تر داتگ تو واجہ گوشت تو داتگ تے۔ کجا دیاں واجہ کنے؟ بوت نہ کندا نشتے کہ سیر رے۔ تو 2 لاکھ کی داتگ تا۔ ان فوٹو کش۔ فوٹو کش۔ اور یوٹیوب دیاں۔ کیا حال ہے؟ برابر ہے، وش ہے۔ تو اتکے تو پارٹی کرا، ہاں؟ تو بری عالم تے مچی تیالا لیبا کئے با؟ کمنٹ بہ دے۔ تی پارٹی ہے؟ یہ بات بات تو سے دیر اتکا؟ چلو۔ گومازی والا نزدیک ہے۔ ہما وڑا ہے بھی وڑا۔ بھائی، ہمیشہ۔ دست سرا تے چی گولی نہ وارتا چی؟ ساک گرمی جان۔ ہاں؟ گولی وارت تو جان سر سک درد کے مچی بولے سے میں۔ اڑے تو فلم کش مارا، فلم کنے کرتے۔ چکر کروں گو۔ وارث مگر۔ انشاءاللہ۔ اگہ تو کمنٹ ہوتی دات کنے بر کیا کٹتی تھی یالا؟ ما گوشاں گومازی بہ کٹیتے۔ او چیا؟ چیا؟ ہاں۔ گومازی مئے ملک ہیں۔ ہاں۔ مئے جان پہچان والا مردم ہیں۔ ہاں۔ او ہمیں واسطہ ما گوشیں۔ باز مردم گوشش پنجگور بہ کٹیتے، پنجگور۔ پنجگور دیرا چتکا بہ کٹیتے۔ آ دیرا چتکا چا آ مہمان، آئی مہمان نوازی کتا۔ ہاں۔ او مہمان نوازی ما کتا۔ بہ کٹیتے گومازی۔ ماوشے بہ کٹیتے گومازی۔ ہاں، گونی۔ لیب زانگ نبی۔ نبی لیب شانتی ہو۔ اور رجسٹر بھی بیار۔ مور ہے نا۔ بیار۔ اسپتال ءَ بری ڈاکٹر بیار۔ ہے مریض ہیں۔ ما مریض ہاں۔ تو کلام۔ اسپتال ءَ بری ڈاکٹر بیار۔ ہاں۔ رندا منا بند کن۔ ڈن پلیئر لوٹارن ماشینے۔ تو کئے بند کن کے زانا ارادہ کو تو کیا؟ ہمیں مرتبہ ایف سی والا اشتہ بند کنانی۔ سوال گوگو نہ کتر بند کن پیسر مارا لگا تو ایکٹر۔ اسٹیج نیمگا۔ ٹورنمنٹ کمیٹی گونڈل ہرچی کہ ہستا، و نزدیک بیایں۔ گومازی بہترین ہے، بہترین کھیل ہے کہ سے لیب کٹتا و فائنل اتکا سر بوتا۔ ماسٹر عبدالحکیم گومازی شمئے چاپانی حقدار ہے۔ اور دومی نیمگا مہمان شو صبر و تحمل بکنے۔ ہم انتہائی مشکور ہیں جناب بریگیڈیئر کمانڈ نوید عباس صاحب کے اور ونگ کمانڈر جناب قیصر صاحب۔ اور چاپاں گوں مہمان ٹیم استقبال۔ آئندہ بھی اسی طرح کھلاڑیوں کی سرپرستی کریں گے اور کھلاڑیوں کو جن جن چیزوں کی ضرورت ہوگی وہ ان کو مہیا کرنے میں اور ان کی پوری ٹیم، ان کو بہت بہت مبارکباد پیش کرنا چاہتا ہوں کہ انہوں نے اتنا اچھا انتظام کیا اور اتنا بڑا جو ہے وہ ٹورنامنٹ جو ہے انہوں نے کرایا۔ پھر دوسرے نمبر پہ میں جو پنجگور کی ٹیم ہے اور گومازی کی ٹیم ہے، ان کو بہت بہت تہہ دل سے مبارکباد پیش کرنا چاہوں گا کہ انہوں نے بہت اچھا میچ کھیلا۔ جیت ہار جو ہے وہ قسمت کی بات ہوتی ہے، لیکن میچ جو ہے وہ اگر میں یہ کہوں کہ انٹرنیشنل اسٹینڈرڈ سے کم میچ نہیں تھا۔ Very well done. اور دونوں ٹیموں دمگے شمے جندے خاص شمے جندے مردم جناب میر پدا حکیم رند صاحب کہ آ بیتیں سجیں مخلوقات شکریہ ادا بکن گوں وتی کلماتاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں مند کے تمام عوام، بزرگ، بھائی، بچوں کا شکریہ ادا کرتا ہوں، تو جنہوں نے اپنا ماشاءاللہ اٹینڈ کے لیے یہاں آ کے حوصلہ افزائی کی ہماری بھی اور ہماری اس پہ خاص کر ایدگہ ہستے سول انتظامیہ بھی باید نوجوان ہر وقت سپورٹ بکن و باقی خاص کر مند واسطہ نوجوان نیچے مند اشی کہ کلب شمے کلب ہستے رجسٹر ہے، مند سنگت گوشگا۔ بس یعنی کنا حاجی نور محمد صاحب کہ آ بیتیں ونگ کمانڈر قیصر صاحب را بلوچی پاگے سوغاتی بدن۔ حاجی نور محمد صاحب۔ تو بھی آئیں گے، تو بھی آئیں گے، جلدی کا۔ خوش بچہ، منت وار۔ نوں من دست بندی کناں ماما جلیل صاحب کہ آ بیتیں۔ کیش انعاماتاں گونڈوانی جارگ جلدی جلدی آہاں بہ باں۔ عثمان ناصر، عثمان ناصر، واجہ دیما کم برو۔ عثمان ناصر، عثمان چھوٹا، عثمان ناصر، عثمان چھوٹا، پازل، بیا آہاں بے۔ عثمان ناصر۔ برو، برو، دوان، جلدی برو، دوان، جلدی رکھنے۔ پازل بے پازل۔ پازل۔ اے کیش انعامات جناب میر پدا عبدالحکیم رند صاحب نیمگا چی اے کارندان رسگ بوگا۔ مہر منتوار واجہ امام جلیل صاحب تئی۔ ما حاجی غنی صاحب کو دست بندی کرنا کہ آ بیت چیزیں انعامات بار بیٹا۔ حاجی عبدالغنی صاحب۔ حاجی عبدالغنی صاحب، غلام نبی، عبید اللہ، غلام نبی، عبید اللہ، بلال، عبید اللہ، بلال۔ بلال۔ منتوار حاجی عبدالغنی صاحب تئی واجہ۔ واجہ عبداللطیف کیازئی گوں دستبندی کہ آ بیتیں۔ واجہ عبداللطیف کیازئی۔ عبداللہ ندیم، عبداللہ ندیم۔ شاہجہاں۔ عبداللہ ندیم، شاہجہاں، مسعود۔ عبداللہ ندیم، شاہجہاں، مسعود۔ گوشا چاپاں، کپتان رنر ٹیم گومازی، کپتان رنر ٹیم گومازی۔ وتھ کیش پرائز 50,000 روپے یکی، و 25,000 روپے یکی، 50,000 میر فدا حکیم رند صاحب نیمگا، 25,000 بریگیڈیئر کمانڈ نوید احمد عباس صاحب نیمگا چی، 75,000 کیش۔ کیش ہم بدے۔ Cash prize with cash prize. باز وشیں جوانیں سنہری ٹورنامنٹ چی گوں شمئے چاپاں۔ نوں ما دستبندی کناں۔ 1 لاکھ میر فدا حکیم رند نیمگا چی اور 25,000 بریگیڈیئر صاحب نیمگا چی۔ 1,25,000 ونرشپ۔ ٹھیک نہیں؟ ہاں؟ شکر کش، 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 کش۔ لکھ منتوار شمئے، مہربانی، منتوار شمئے کہ شما مئے گوں ہمراہداری کنگا ئے۔ پد ما پدا سے چکر پنجگورا مندے کپارا زرتا، ہیٹرک کتا، آئی ءَ را مبارک بیت۔ شہید آفتاب فٹبال کلب پنجگور، ایگل فٹبال کلب پنجگور اور بلوچ ورنا پنجگور۔ 40۔ 3 نمبر۔ جناب میر فدا حکیم رند صاحب، بریگیڈیئر کمانڈ جناب نوید احمد عباسی کو سوغات شیلڈ پیش کریں گے۔